سيد بابا صاحب مخدوم بابا سيد براد حسين نقوی انہاں دے بعد زیشان تبرک و خطاب فرمسن ہن جناب آصف رضا حیدری آپ ملتان چل بیٹا جی بھائی مامنو میں غریب ہوں میری والدہ بیمار ہے ممبر حسین تے میرے ہاتھ تے حسین دا چھوٹا جی زاکران جتنی پھڑ سکدا ہوں میرے پردے دار ماما تے بیڑا میری مدد کرے دا حسین چلو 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 آو جی آو كندا تيكس دعائے ظہور حجت خدا بسم الله الرحمن الرحيم اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل من النهار وليا وحافظا وقائد وناصر ودليل وعين حتى تسكنه أرزاقا وتمتئه فيها طويلا اللهم صل على محمد وآل محمد بلند صلوات کوشش کرو ڈھیر عزادار تشریف فرما ہو صلوات اونچی آواز نال سارے مل کے پڑھو بادشاہ خدا کے نور کی دھج کو حسین کہتے ہیں بسم اللہ 417 عبادتن توڑے حوالے خدا کے نور کی دھج کو حسین کہتے ہیں خدائی عدل کے جج کو حسین کہتے ہیں خدائی عدل کے جج کو حسین کوئی سمجھ آ رہی ہے خدائی عدل کے جج کو حسین کہتے ہیں میرے حسین کی عظمت کا بھونکنے والا نبی کے آخری حج کو حسین کہتے نبی کے آخری حج کو حسین کہتے ہیں دعا ہے مالک دو جہاں تو سے تمام عزت داراں دا عزت والے دربار وچ ٹورا یا مالک قبول فرماون مالک بانیان مجلس دے میرا مالک رزق مال جانچ ڈھیر اضافہ فرما تسی تمام مزداراں دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے مالک انہاں دے درجات بلند فرما ماشاءاللہ بادشاہاں دا ذکر ہے وارث آپ ذکر چ موجود ہیں توجہ ہے ڈھیر سفر کیتا ہے حکم براواں دا وعدہ وفائی ضروری ہے جناب دے چہرے دی زیارت دا شرف حاصل ہو گیا میرے تو پہلے بھی سید سردار بہت کمال ڈیوٹی دی گئے میرے بعد بھی بابا جی موجود ہیں سردار ہیں باپ دی حیثیت رکھ دیں بابا جی موجود ہیں اور بھی مولا تو دل ہوئے تا میں تھوڑے وقت چ مکمل نوکری تھوڑے ہو مالک تھوڑی زندگی اندراز فرماویں ازل تو لے کے اخیر ڈین تائیں تمام دنیا دی لین ہکے ازل تو لے کے اخیر ڈین تائیں تمام دنیا دی لین ہکے وجود ہکے سجود ہکے رنج و راحت چین ہکے وجود ہکے سجود ہکے رنج و راحت چین ہکے علی دے اس میں جناب اندر نظر چمہرو تعین ہے کہ وے نبی ہزارہ امام بہرہ یزید ڈھیرن حسین ہے کہ
میں بسم اللہ یزید ڈھیرن حسین اتنا کمال اور خوبصورت ماحول ہے جناب اے ضروری نہیں ہوندا جو سنن والے ڈھیر ہومن تام بادشاہاں دا ذکر ہو سکدے تھوڑے ہومن خلوص والے ہومن مخلص ہومن بسم اللہ او ہزاراں لکھاں تو ڈھیر ہوندے اور مالک تڑیاں عزتاں محفوظ فرماویں تو دل ہوئے تو کوئی ہی وقت ضائع کیتے بغیر ایک بات شروع کرنا چاہنا تو ساتھ دسو بابا جی عمر اللہ زندگی اندراز فرماویں مالک سایہ قائم رکھے سفر ڈھیر کرنا ہے ایک خیال تڑے حوالے کرنا ایک خیال ایک نظم نلینے وہ سنو چاہے ایک خیال ہے مثال دینا میں کسے بندے تے اعتراض نہیں کر رہا کسے بندے تے ہٹ نہیں کر رہا کسے بندے دی نفی نہیں کر رہا میں کچھ بھولیاں گلنا یاد دیوامنا چاہنا توجہ مثال دینا بندے نو ایک ہاتھ دا پتہ ہوئے تے دوے ہاتھ دا نہ ہوئے ٹھیک ہے بندہ کچھ یاد رکھے کچھ بھول جاوے اے بھی ٹھیک ہے میں کوشش کر رہے ہیں بے جڑیاں گلنا یاد ہن ہوتا ہن تے جڑیاں بھول گئی ہیں اوہ یاد چکر ہوں ایک سلوات مل کے پڑھو تو میں بات شروع کروں اے حق لیم علی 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 حق لیم علی علی تقریباً لائف چل رہی ہے سیکھ پور ازاداری تو علمدار دنیا میں کھ رہی ہے تقریباً تسی جتنے ازادار بیٹھے ہو اگر میری گل صحیح چنگی لگے یاد آوے تائید ضرور کرسو کوشش کرنا تسی جتنے ازادار بیٹھے ہو ساتھ دیونا بات مکمل کرنا چاہنا تو کی میں ایمان والا ہے جو کلے ایمان بھول گئے قرآن تین سارا یاد ہے تو بارے سے قرآن بھول گئے بسم اللہ پڑی کو خلص بسم اللہ بسم اللہ گاوڑی سمجھ آ رہی ہے تھوڑی ایکو کھلے سوئی اور پہلا شیر تھوڑے حوالے کریں جگنا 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 بات دوزن کرنا تو نیکیاں دوازہ کہنے تے حاج دا ارادہ کہنے تو گھر نہ لو مکے جا کے عبادتاں بھی زیادہ کرنے تو اجو اکھ جو تو چکر بھی سارے لانے زیارتہ بھی ساریاں کریں دیوار دا نشان بھول گئے جو کعبتن بڑا یاد ہے علی دا اتھیان بھول گئے بسم اللہ کرام بسم اللہ کرام گل سچی ہے نا زندگی میں آباد رہو بسم اللہ چلو تھوڑی مشکل مکہ منزل دم کھڑا مشکل اگر تسی ساتھ دے وہ دے بات مکمل کرنا سکیفہ ویچ رولا پہ گیا نبی دا دفن یاد نہیں گیا روی دا دے یاد ہے مباہلہ دا دے یاد نہیں نہ اہد و بدر یاد ہے نہ فاتح خیبر یاد ہے ہے جنہ تیرا دین پالیا خدیجہ دے احسان بھول گئے حلیمت نبڑی یاد ہے تو کیوں عمران بھول گئے
ہاتھ اونچے کرو مل کے دری بسم اللہ بسم اللہ کچھ سمجھ آ رہی ہے چلو اگر ساتھ دے وہ اگلی گل کریے جی سبھی تھوڑے تائید شامل ہو سنیا جو سن بسم اللہ تو الصلاۃ خیر من النوم دے حکم نو پورا من لیا تیرا وی تن جو آکھیا تو سن وی پلے بن لیا تو قدر نبی دی کرنا ہے مگر تو علی تو سڑنا ہے تو ملا دیا سب من لیا نبی دا فرمان بھول گئے تراوی دا حکم یاد ہے بلال دی اذان بھول گئے ہاتھ اونچے کرو مل کے سمجھ آئیے زندگیوں اچھا ایک شعر پڑھ رہے ہیں تسا کمال معیار تو سن رہے ہو اگر کچھ بندے نہ بھی بولے یقیناً اس شعر دی مینوں خم الداد ضرور دے سن اور دعا بھی مل سی جڑے حاضر بیٹھے مینوں ویکھنا حق علی مولا علی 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 تھوڑے بیدار سنیا دوستاں میں پہلے آکھے میں کسی بندے تے اعتراض نہیں کر رہا کسی نے نفی نہیں کر رہا جاگ دے بندے نال میری بات ہے میں کچھ بھولیاں گلاں یاد پیا دے میں نہ تینوں ماں نے سکھایا نہ تینوں پیو نے دسایا نبی نے ہر آنکھ ویلے اے اپنا ویر بلایا ہے کس نو موت چایا کہ نو میں فل اٹھایا تو سید بنایا سب نو نبی دا خاندان بھول گئے او غار تینو بڑی یاد ہے تو خوم دا میدان بھول گئے ہاتھ اونچے کرو مل کے بسم اللہ کا اللہ تھوڑی زندگی اندراز سن کوئی طبیعت لگی ہے سہی ایک صدر ہور پڑھیے چا جی آباد رہو مالک تن کسی دم محتاج نہ فرماویں چلو جتنی کوشش کیتی ہے بھی جلدی دے نال میں نوکری تھوڑے حوالے کر رہا کوشش کرو تو سبھی اتنا ہی میرا ساتھ دیو توجہ میں کوشش کردا بھی بعد جناب دے دل تک بھی اتر جائے اور نوکری بھی مکمل ہو جائے ایک سطر پڑھ دا ایک سطر میں نے ایک سو تو پھر سمجھا سی مثال دینا اگر کوئی میرے کو پوچھے کہ مقام سیدہ کیا ہے تو میں اپنے علمی قد کے مطابق جواب دے سا اگر کوئی تواڈے کو پوچھے کہ مقام سیدہ کیا ہے تو سا اپنے علمی معیار تے معیار و سماعت تے تسی جواب دے سو جی اگر کوئی خدا تو پوچھے مقام سیدہ کیا ہے جڑا اللہ نے توجہ کرے سو جڑا اللہ نے پاک بی بی دا تعارف کروائے او قصیدہ الفاظ گلدستہ کٹھا کر کے او بی بی دا تعارف تو انہوں قصیدے دی شکل سنا مجھے ایک سلوات ہو بلند آواز دے نال بعد ڈھیر سفر تھوڑے واسطے کیتا ہے تھوڑی جارت واسطے میرے الفاظ سننا لفظ سننا بات پسند آوے نا تھوڑا ایتھے بیٹھ کے بولنا احسان نہیں منت نہیں عقبت ہے تس اپنے حق واسطے بولنا ہے بادشاہ بندہ ذکر چ بولنا نال بندے دی زبان دے گناہ معاف ہوندے اور یقیناً میرے مولا علی دا او نام ہے
بندہ جتھے ہی چاہوے بندے نو شرمندگی محسوس نہیں ہوندی. توجہ کرے سو اور کوشش کرے سو بھی تھوڑی جا لفظاں دی نال نال سفر کرے سو تائید کر دیا سو. پڑھیے قصیدہ جی. اے یا سیدہ یا ہم نے لکتا رسول دیکھا ہے. ہاتھ اونچے کرو مل کے حیدری. زندگی ہوئے ہم نے رکتا رسول. کوئی سمجھ آتی پئی ہے؟ عالمین نے جتنی مستوراں گزری ہیں جتنی موجود ہیں اللہ نے اے جڑا شان ہن بیان کر رہے ہیں فقط میری سینڈ نو عطا کیتا ہے اور کسے مستور نو نہیں ملیا. پوچھو آصف رضا او مقام کیسا تو رہی ہے کسا کی چھاؤں میں تو رہی ہے کسا کی چھاؤں میں تو ہے بہتر زندگی ہوئے ہمیشہ باد رہو. دیر اجتماع ہے میرے بھراواں دی پر خلوص محنت ہے جڑا بندہ ذکری حاضر بیٹھے بندہ مینوں ویکھے سر ہلا تو اپنا مقدر میں بادشاہ دے ممبر تے کھڑا تن چپ تے نہ آوے مینوں سخیاں دی اطاعت نہ آوے. شیر تیرے حوالے کریاں اپنی ذاکری وچ اس تو وڈا صدر ہے کیڑی پاک بی بی دی عزت وچ اس تو وڈا شان کیا بیان کراں. تیری چادر حجاب قدرت ہے عظمت خدا کی عظمت ہے تیری عظمت ہے خدا کی عظمت ہے. او جو بھی دشمن ہے تیری عظمت کا اس پہ دونوں جہاں کی لعنت ہے. اللہ زندگی ناراض فرماویں ہمیشہ آباد رہو. مالک تو کسی دا محتاج نہ فرماویں. پاک بی بی تو اتھے راضی ہوئیں. بس اے جتنے بزرگ بیٹھے چیٹی ڈاڑی والے ہک دی ہک ستر دکھاں واسطے پڑھنا چاہنا. بسم اللہ دا ثواب ہوئے. اللہ مالک یقیناً درجات بلند ہیں. سلطان الزاکرین بابا سید خادم حسین شاہ چکٹھتی والے وہ ایک قصیدہ پڑھ دیا ہیں. دل ہوئے تو سنائیے چس. وہ پڑھ دیا ہیں. اے جمینہ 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 رک جامی سورج گل ملنگ دی سن نہ جا. جہاں میں سورج گل ملنگ دی چھڑ دا جا.
علی دا نوکر پیادا سورج نو جامی نا رک جامی گل ملنگ دی قسم لی دی پھر فلک تے آویں لا جاویں رک جاویں سورج گل ملنگ دی سن دا جا زندگی دا پتہ کوئی نہیں دکھ دو ان تڑے حوالے کریں پڑھ دے ہوں دے آئین جدہ وس دے آئین عباس پہر دے دائی جدہ اجڑ گئین بھیرا دا کفن کوئی نائی بھیڑ دی چادر کوئی میں صدقے ہو پا ماں میں صدقے ہو پا ماں شل علی دی اندھیاں تو تھرا دیاں جتنے زدار بیٹھے ہو آج ہے چوبی رجب کل پنجی اس قیدی دی شہادت جنے پتری ڈھیر آئیں جنازہ مزدور چاہے مرحبا اٹھاوی رجب غریب وطن چھوڑے کہ پہلی میں دعا پہ کرینا جھولی جا کے دعا کھڑا مگدا میری بہنا شلا بھیجاواں دے جوڑ سلامت رہے او میری بہنا میں دعا پہ کرینا شلا بھیجاواں دے بخت ویکھو اتنے جوان بیٹھے ہو شلا بہنا تن سر پاں اللہ گواہی کا بھین آئی اکبر دی جڑیا دی اکبر پھر آمدیا ججو چڑھین بھین نال ویدیا تو ترے آمدیا میں بیمارا کلی حویلی چالی دروار تو ساٹھو رمجن تیرے ترن دے بعد بھین مارا مجن مرحبا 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 شلا کوئی دکھ نہ ویکھو جے علی دیاں تو تھرا دیاں میں ایک اوکھا وین جڑا تڑے حوالے کر رہے ہیں جڑا بندہ اجے ہی ہے نہیں کر سکیا
اللہ گواہ سیدہ دے علی بھین میں لمحے دا مسافران دے پیلا میں نانے دی امت نال وعدہ کر رہا ہوں میں مغرب دی نماز مدینے دے باہروں پڑھنی ہے اللہ گواہ جڑا بندہ جی ہے نہیں کر سکیا جوانوں میرے لکھا ہے اور مٹی تیروں بے کے روڑا لیوں ان کر کے حسین دی دھی مٹی تی چادر بچھائیے وین کر کے آدھی چادر تے با اکبر دا بابا چادر تے با سکینہ دا بابا چادر تے با اصغر دا بابا او جوانوں سیدہ دے بیمار تیرا کچھ نہیں لگ دا بی بی آدھی دیا ہوئے آنی جنان نالی رن او میں کلی ہے تو سترن حیاء میڈ اللہ حیاء میڈ اللہ میں بسم اللہ کرا بی بی آدھی بابا جدہ میں مرون یا چار سجن میری قبر تنا سیدہ دے کون آئے بی بی آدھی پہلا ہون آئے جہیں فرست لکھیے دعا کون آئے ونے دبی رکھ مرین آئے تریہ کون آئے امار بابین آئے جتنے زدار بیٹھے ہونے میں نے رکھائے اللہ گوائے او مکانیاں چوتھا ڈسیا نہیں اٹھیے کڑ کر کے تر پھئیے پچھو سڑ مار کے آدھر لکا نہیں چوتھے ڈسیا انج کون آوے پچھا مڑ کے آدھیے بابا جے نراض نہ ہوئے چوتھا تو ہی نہ آوے سیدہ دے اور کوئی ولی نہ ولی بابے کوئی نہیں ولنا ایک دو پانی آدھے پیو دے گالے چمائی پاکے آدھے ان کیوں نہیں آدھا جو یتیم کی تیونا آدھے بابا میں نو نالی ونیا میں بھیرا سہرے پا مرحبا شلاماتم قبول ہوئے بس ہک دے ہک وین اتھے ہک وین یاد آگے وہ وین توڑے حوالے کریں نا بزرگ پڑھ دے ہوں دے آئیں علبیہ گھر بے کے امان دے دور دے ویچوں کیتا مشورہ بھین بھی رائے جس کتنا خرچے دین ہوتے میں نو لکھ دے چاں زہرہ بندہ میرے جڑا ہاتھی رکھ دے تسینے تنے لائے نوکران نوکران دس کتنا خرچے دین ادھے میں نو لکھ دے جان سن سو عربیاں ہاتھ کام گئے جدا لکھان لگا لکھان لگا شابین دی پاک ردائے روک ادھے میری لکھ پیشی دربار دی ویران جیویں بچ دائی دی بی بی آدھی میں تیرے مشن دی بھائی وال بھینا اچھا ہکلا دا آخری مین کریں نا جڑا بندہ جی ہے شاملی ہن میرے رکھائے اللہ گواہے سیدہ دے علی بھین اکلا دے رکھو انجو میں ماں دے چھکڑی سلام کی تیا میں جڑنا ہوں میں جیندہ کوئی نہیں ولنا اللہ گواہے حسین چار سال دی دین ہاں نہ لائے ماں دی کبر تے آئے جڑا بندہ جی ہے نہیں کر سکیا ایک وین توڑے حوالے پیا کریں نہ آیا بکیے ماں دی کبر اتے چون سالان دی چاکے رو رو کے بیٹھا دے تیرے پیو دے بس دے شیر دے ویچھے ہی پوتر دی چھکڑی چھکڑی را سن سو سیادہ دے